نه رهون مگر دل ۾ تمنا هي، دين محمد رهي اور عزت قرآن رهي. مقصد هي ڪه اس دنيا سي جهالت دور هو جائي، ڪلام الله سي مسلم ڪا دل پر نور هو جائي. يا الٰهي تمنا هي ڪه يه سعادت نصيب هو جائي، تيرا قرآن پڙهتي پڙهاتي سنتي سناتي موت آئي شهادت نصيب هو جائي. قرآن شريف جا عاشق ويجها سري اچن، باقي ڀلي پنهنجي جاء تي ويٺا هجن، تا ته پڪ پوي ته قرآن لاء ڪهڙا آيا آهن. قرآن جا عاشق، باقين تي ميار ڪانهي. اڄ توکي قرآن مجيد جون اکيون نظر نٿيون اچن، پر ڏينهن قيامت جي الله هن کي اکيون ڏيندو، پنهنجن عاشقن کي سڃاڻيندو. اڄ 30 آڪٽوبر 2021 هن ٺارو شاهه جي شهر جي اندر مدرسي جي طرفان حضرت مولانا سائين عبدالرحيم ڏهراج صاحب جي دعوت تي ۽ دستار بندي جو جلسو به آ ۽ حضور جي ڄمڻ جو مهينو به آ. چئو نه سبحان الله. اڄ ٽيوين ربع الاول هئي، چوويهين جي رات آ، مٺي محمد جي ڄمڻ جو مهينو آ. ۽ جيتڪي دوست ڦرندا ٿا وتن انهن کي به عرض آ ته مهرباني ڪري هن پنڊال ۾ ويهو. آيا هو رب کي پرچائڻ جي نيت سان، قرآن ٻڌڻ جي نيت سان آيا هو ته ڪجهه نه ڪجهه هتئون کڻي وڃو. پيارا زندگي تي ڪو ڀروسو ناهي، سڀ کان پهرين نمبر تي ته مان انهن جيڪي ننڍا معصوم حافظ ٿيا آهن، انهن جي وڏڙن کي، پيء ماء کي، مٽن کي، عزيزن کي لکين مبارڪون ٿو ڏيان. جن جي سينن ۾ قرآن جن جي دستار بندي اڄ عالمن ڪرائي. دنيا جون ڊگريون وٺي وڏن عهدن تي ته ماڻهو ٻيار پهتا، ڪي منسٽر بڻيا، ڪي وزير بڻيا، ڪي M N A, M P A بڻيا، پر ڪي ملڪ جا صدر به بڻيا. پر مرڻ کان پوء انهن جون ڊگريون قبر ۾ نه هلنديون، پر هنن معصومن جيڪا ڊگري ورتي اها قبر ۾ به ساڻ. شاعر آ دعا ٻچن کي قرآن پڙهائيندا. قرآن کان سوا چاڙهو ناهي، خدا جو قسم آ جي تنهنجو ٻچو قرآن پڙهي ويو تون قبر ۾ وڃي پڳين، هي قرآن پڙهندو ئي قبر تي رحمت جي پئي بارش وسندئي. اڄ اسان کي قرآن وڻي نٿو، دين وڻي نٿو. سائين ملا ٿيندو ته بک مرندو. پوري دنيا توهان ڏٺي آ اخبارن ۾ ميڊيا جي ذريعي بکن جي دانهون ٿي ڪري پر ڪڏهن به ڪا ملن بک هڙتال ڪئي آ؟ سائين هاڻي پنجاب جي اندر هڪڙي نوجوان پنهنجن ٻن ٻچن کي زهر ڏنو. گهر واري کي به زهر پاڻ کي به زهر ڏئي چار لاش انهن جي گهرن مون نڪتا، ڇا نه انهن جي علائقي ۾ ڪوهرام متو هوندو. اخبار واري لکيو، غريب هو، مسڪين هو، مزدور هو، محنت ڪش هو، ڪرائي جي جاء ۾ رهندو هو. ڪرايو ادا نه ڪري سگهيو، ڪرايو ته وڌي ويو پر بل بجلي جو 15 هزارن کان مٿي آيو. رياست مدينه هلائڻ واري حڪومت کي مان مودبانه گذارش ٿو ڪيان ته ماڻهن کي بک، ڏک، تڪليفون ٿا ڏيو ۽ الله اهو ڏينهن ڏيکاريندو جو انشاء الله هن ملڪ ۾ هنن جو نالو نشان ختم ٿي ويو آهي جو ختم ٿيڻ وارو آهي. خواب پيا ڏيکارن ماڻهن کي ته مين رياست مدينه بنا دونگا. هي مٺي محمد ڪريم جا گستاخ آهن. هي ختم نبوت جا انڪاري آهن. اسان جي قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان اڳ ۾ ئي چيو هو ته هي پالتو ڪتو آهي آمريڪا جو، اسرائيل جو پاليل آهي. اسرائيل اتي پئي روئي ته مان 40 سال جو هن جي مٿو محنت ڪيم، منهنجي ڪمائي لڙهي وئي، مسلمان پاڪستان جا نه ٿين. جو مسلمانن جي خون ۾ يقيناً غيرت رکيل آ، جو مٺي محمد جا عاشق هون، جو اسان هنن پليتن کي هن ملڪ ۾ رهڻ نه ڏينداسين، هن ڌرتيء تي راڄ ڪندا ته مٺي محمد ڪريم تي هو ڪلمي پڙهڻ وارا ڪندا، جو مٺي محمد جا غلام. تڪبير الله اڪبر آل مصطفيٰ زنده باد آل صحابه. زنده باد. نعره حق علماء ديوبند زنده باد. نعري جو آواز ڪم از ڪم ايترو هجي، ڀلي ٺارو شاهه ڪراس نه ڪري پر ٺارو شاهه ۾ ته هلي ته عاشقن جو ميلو آ. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهلبيت جمعيت علماء اسلام قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان قائد سنڌ علامه راشد مامون سومرو نعري تڪبير. اسان پاڪ محمد ڪريم جا ديوانا آهيون جو مٺي محمد ڪريم جي مٿو سر ساهه فدا ڪنداسين ڪهڙا ڪهڙا ڪندؤ؟ پوء مان ڇو نه چوان ڪي محمد سي وفا تو ني تو هم تيري هين. حضور جي عاشقن جا چپ چرندا رهندا. ڪي محمد سي وفا تو ني تو هم تيري هين. يه جهان چيز ڪيا هي لوح قلم تيري هين. اگر جنت ۾ جاني ڪا اراده هو تمامي ڪا گلي ۾ ڊال لو طوق محمد ڪي غلامي ڪا. ٺارو شاهه وارو اسان مٺي محمد ڪريم جا غلام آهيون تو نبي جي غلامن جا به غلام. اسان کي ڪرسيء جو مزو نه کپي، اسان کي روز رب ڪرسي تي ويهاريندو آ، اسان ته چئون هن ڪرسي صدر جي ڪرسي تي، وزير اعظم جي ڪرسي تي ويهي ته مٺي محمد جو غلام. شاعر آ دعا مٺي محمد جا غلام کپن، ڇو ته ملڪ به لا اله الا الله محمد رسول الله جي نالي سان ٺهيو هو، جو حڪومت به محمد مصطفيٰ جا نوڪر ڪندا جيڪي حضور جي نقش قدم تي زندگي گذارين. اسان پاڪ محمد ڪريم جا ديوانا آهيون ماڻهو اسان تي ليبل هڻندا آهن بابا هي وهابي هي حضور کي نه مڃيندا آهن اسان حضور جا عاشق آهيون اسان جي عالمن قربانيون ڏنيون اڄ به اسان جي سکر جي مسجد علامه ڊاڪٽر خالد محمود سومري جي خون سان نهجل آهي. اي سچا نبي جا غلام ها چئو نه سبحان الله ۽ پاڪ محمد جي ديواني کي ٺارو شاھ وارو نماز جي حالت ۾ سنت مٺي محمد جي پڙهندي رب شهادت جو تاج پارائي پاڻ ڏانهن گهرايو اهو عاشق نه هو تون عاشق آ. ابوبڪر سائين عاشق نه هو، عمر سهڻو نه هو، عثمان نه هو، سهڻو علي نه هو، تون ٿو عاشق سڏائين. مٺي محمد ڪريم جا سچا عاشق ڳولهيو اکين تان پٽي پري ڪيو، هي پاڪ محمد ڪريم جي صحابه جا به پروانا آهن، اهل بيتن جا به ديوانا آهن، تو ولين جا به غلام. اوهان ولين جا غلام آهيو يا ناهيو؟ اهل بيتن جا ديوانا آهيو يا نه؟ اسان جي الفدا ايڪو سائونڊ وارو به اهل بيتن جو ديوانو. چئو الحمدلله اسان سڀئي جيڪي جلسي ۾ آيا آهيون صحابه اهل بيت مٺي محمد جا نوڪر آهيون ۽ انشاء الله الفدا ايڪو سائونڊ جي ذريعي جهنگ جهر ۾ ڪنڊ ڪرش ۾ هي آواز توهان جو اڄ پهچندو. مديني جي مير جا ديوانو مان پاڪ محمد عربي جي تعريف ڪيان به لڱ ٺرن پر مٺي محمد جي ٻچن جي تعريف ڪيان به رڳ رڳ ٺري چئو نه سبحان الله پوء مان ڇو نه چوان افضل هي ڪل جهان سي گهرانا حسين ڪا سب نبيون ڪا تاجدار هي نانا حسين ڪا چئي ٿو اڪ پلڪ ڪي ٿي حڪومت يزيد ڪي. صديان حسين ڪي زمانا حسين ڪا. اي سهڻي حسين جا پوئلڳ ٿي، اي سهڻي علي جا ديوانا ٿي، اي حيدر ڪرار جا مريد ٿي، خدا جو قسم جو علي به بهادر هو، تو علي جا ٻچا به بهادر، تو علي کي مڃڻ وارا به تو بهادر آهن. بهادرن جي جماعت هي رت ڏيڻ واري آ، ڦٽي واري ناهي. ابا رت کپي ته رت ڏيندؤ؟ ڪهڙا ڪهڙا رت ڏيندؤ دين تي هٿ مٿي کڻو. نعره تڪبير نعره تڪبير شان مصطفي شان صحابه شان اهل بيت نعره تڪبير. رياست. برسات مدينه جي دعويدارو غريبن کي نه روئاريو الله بي نياز. کنڊ مهانگي، گيهه مهانگي، پيٽرول مهانگو، هر شيء مهانگو. غريبن جو رهڻ جنجال ٿيو اٿو. خدارا خدارا سڀني کي آزمائي ڇڏيو اٿو. بک ڏک ته مليا آهن پر بدامني به اسان جي هن صوبي سنڌ ۾ وڌيڪ ڦهلجي وئي آهي. يا مان غلط ٿو ڳالهايان؟ روڊ رستا محفوظ ناهن، مين روڊ محفوظ ناهن، ڌاڙا ڦر لٽ ڇوهه ٿيا، غربت ڪئي اٿو، مهانگ ڪئي اٿو، هٿ سان ٿا ڪرايو. مان دعا ڪيان ٿو ته الله اسان جي ملڪ پاڪستان جي حفاظت ڪري آمين چئو. اسان انشاء الله انشاء الله تيسيتائين چپ ڪري نه ويهنداسين جيسيتائين مٺي محمد جو نظام اکين سان نه ڏسنداسين. اسان پاڪ محمد جا ديوانا آهيون. ۽ جرنيل جمعيت ڊاڪٽر خالد محمود سومرو به هن جلسي ۾ چوندو حب احمد ازل هي سي سيني ۾ هي. چوندو هو حب احمد ازل هي سي سيني ۾ هي مين يهان هون ميرا دل مديني ۾ هي. چوندو هو بي سهارا نه سمجهي زمانا همين هم غريبون ڪا آقا مديني ۾ هي. ٺاروشاه وارو ڳڻتي اهو ڪري خدا جو قسم جيڪو بي وارثو هجي اسان جي وارثي مٺو محمد ڪريم ڪندو انشاء الله ٻڏل ٻيڙو تري پوندو جهنم کان بچي جنت هليا وينداسي مديني جي مير جا ديوانو پاڪ نبي جا پروانو هي ربيع الاول جو مهينو اسان کي ياد ٿو ڏياري ته مٺي محمد ڪريم جي ڄمڻ جو مهينو آ. حضور اڪرم صلي الله عليه وسلم جي مٺي اما آمنه ٿي فرمائي، جڏهن منهنجو دلبر نبي منهنجو سهڻو محمد ڪريم منهنجي شڪم ۾ نه آيو هو. اما فرمائي ٿي، مڪي ۾ قحط، مڪي ۾ ڏڪر، مڪي جا وڻ پهاڙ جبل به سڪي ويا. جيجل فرمائي ٿي، جهڙي رات تي منهنجو دلبر محمد عربي نبين جو نبي امام الانبياء، رئيس الانبياء، خطيب الانبياء، زينت الانبياء، سوا لک نبين جو تاج نبي منهنجي شڪم مبارڪ ۾ آيو. اما آمنه فرمائي ٿي، صبح جي ٽئيم تي مڪي جي پهاڙن نظر ڪيم ته سڪل پهاڙ به مون کي ساوا پيا نظر اچن، جبل به ساوا پيا نظر اچن. اما آمنه ٿي فرمائي، جبلن ڏي تڪيان پئي ته جبل مون کي خوشيء ۾ ڏسي جهومين پيا، وڻ جهومين پيا. اما آمنه ٿي فرمائي، وڻن جڏهن گذريا ته وڻ جهڪي سلام ڪرين، جبل جهڪي مون کي سلام پيا ڪرين. هي آواز به منهنجي ڪنن ۾ اچي، بشريٰ لڪ يا آمنه، بشريٰ لڪ يا آمنه، آمنه توکي مبارڪ هجي، توکي خوشخبري هجي. اما آمنه ٿي فرمائي، مان جبلن ڏي وڻن ڏي تڪي پڇان ٿي، ڇا جي مبارڪ؟ اعلان ٿو اچي، سيد الاولين والآخرين. آمنه اڳين پوين جو سردار مٺو محمد عربي تنهنجي بطن ۾ آيو آ. مان رب انهي جي ڪري توکي وڏي شان ۽ مان ۽ مرتبي مقام وارو بڻايو آ. هي سهڻو محمد عربي نبين جو نبي امام الانبياء رئيس الانبياء. اما آمنه ٿي فرمائي جڏهن منهنجي شڪم ۾ نه آيو هو. اما فرمائي ٿي ٻڪرين کي چارڻ ويندي هيم. ڪا ٻڪري ڪاڏي ڀڄي ڪا ڪاڏي ڀڄي مان آمنه ورائي ورائي ٿڪجي پوندي هيم. منهنجي لڱن ۾ گوڏن ۾ سور پئجي ويندو، پيرن ۾ سور پئجي ويندو هو. سڄي رات منهنجا لڱ چچلائيندا ها، ننڊ نه ايندي هئي. پر جڏهن منهنجو سهڻو نبي، منهنجو دلبر نبي، منهنجو پاڪ محمد ڪريم اما آمنه ٿي فرمائي، منهنجي بطن مبارڪ ۾ آيو. جيجل ٿي فرمائي، قسم الله جو، منهنجو سهڻو جو پيٽ ۾ آيو. مان ٻڪرين کي ڪٽي ڪٽي اڳيان ڪيان، پر ٻڪريون هلن ئي نه پيون، هيٺ زمين تي ويهي پيون رهن. اما آمنه فرمائي ٿي، اشارو ٿي ويو، آمنه! اڄ کان وٺي ٻڪريون تو جي اڳيون نه هلنديون، ڇو ته ٻنهي جهانن جو سردار مٺو محمد ڪريم تنهنجي شڪم مبارڪ ۾ آيو آ. مان ٻڪرين جي دلين ۾ به حياء ويهاري ڇڏيو آهي. اڄ کان پوء ٻڪريون تنهنجي اڳيون نه هلنديون، تنهنجي پويون هلنديون، ڇو ته سيد الاولين والآخرين. سهڻو محمد آ، جن جي ٻڪرين جي دلين ۾ به رب حياء ويهاري، اهو محبوب ڪيڏو نه شان وارو. هي ڪمينو ڪتو ٿو چوي غلام احمد مرزائي قادياني اسان جو نبي آ جيڪو اک کان ڪاڻو آ جيڪو ٿڪ هجي ٿو مرزائي تي جو ٿڪ هجيس. ابا جيڪي چئو ٿا مرزائي قادياني تي ٿڪ هجي اهي ڏاڍيان چئوس نه. لعنت. هي ملڪ پاڪستان مٺي محمد جي نوڪرن جو آ. ماڻهو ڪاوڙيا ويٺا آهن ته ذوالفقار علي ڀٽو ههڙو تهڙو پر ذوالفقار علي ڀٽي جي لاء اهو ئي عمل ڪافي آهي جو قاديانين ڪتن کي ڪافر ڪري ويو فتويٰ مفتي محمود ڏني. چيو ڪلهو ڪلهو مفتي سان ملائي ڪري چيم مين صحيح ڪر. سبحان الله. خدا وٽ جيڪڏهن اهو عمل قبول ٿيو ته ان کان مٿي ٻيو عمل ئي ڪونهي. هي ملڪ مٺي محمد جي غلامن جو آ. هتي رهندا ته پاڪ محمد جي ڪلمي پڙهڻ وارا رهندا. چئو الحمدلله اسان مسلمان آهيون. جو مسلمان مٺي محمد ڪريم جي مٿون ڪک به برداشت نه ڪندو. ڪندو؟ جو غلامي رسول ۾ موت ڀي قبول هي. بابا جيڪي نبي جي غلامي ۾ موت قبول ڪرڻ پسند ٿا ڪرن اهي ٻئي هٿ مٿي ڪرن. سڀني کي موت نبي جي غلامي ۾ اچي ٻيو ڇا کپي؟ اسان جو پاڪ محمد ڪريم سهڻو هو سهڻو هو. خدا جو قسم ايڏو ته حسين هو، ايڏو ته حسين هو، تڏهن ته ڀٽائي گهوٽ رحمة الله عليه ڇا ٿو چوي؟ چوي ٿو چنڊ چوائين سچ جي مٺو مور نه ڀانئين، ڪڏهين اڀري ٿورڙو ڪڏهين اڀري ڳچ، توڙي ٻري تنهنجي منهن ۾ مچ، مٽ نه ڀانئين پرين محمد جي. چئي ٿو چنڊ تنهنجي ذات، مون پاڙيان پرينء سان، تون اڇو منجهه رات، منهنجو سڄڻ هردم سوجهرو. چئي چنڊ تون اٺاويهين اڻٽيهين ۾ ڪڏهن تنهنجي چهري ۾ روشني نه هوندي آ، منهنجو محبوب نبي سدائين چمڪندو هو، ڇو ته قرآن کي به چوڻو پيو والضحيٰ والليل اذا سجيٰ ما ودعڪ ربڪ وما قليٰ وللآخرة خير لڪ من الاوليٰ ولسوف يعطيڪ ربڪ فترضيٰ الم يجدڪ يتيما فآويٰ. جاڏي جو قرآن کي کولي پڙهندو ويندين ورق ورق تي مٺي محمد عربي جي توکي تعريف نظر ايندي. خدا جو قسم جي تون نه حضور جي مان تعريف نه ڪئي ته ڇا ٿي پيو جي پاڪ محمد عربي جي تعريف رب توريت ۾ ڪئي انجيل ۾ زبور ۾ ته ڪئي پر قرآن جي ورق ورق تي ڪري ڇڏي جي پاڪ محمد عربي جي تعريف 1,24,000 نبين کان رب ڪرائي، سڀني جو اسان ته ائين آيا هون، جنهن نبيء جي ڪري رب ڪائنات پيدا ڪئي آهي، اهو محمد گهوٽ ايندو بعد ۾ پر نمبر انهي جو سڀ کان پهريون هوندو. سبحان الله سبحان الله. ايندو بعد ۾ پر سوا لک نبين جو تاج نبي سڀ کان شان ۾ مٿي. سبحان الله. اهو نبي مليو. نبي ته سهڻو تو نبي جا ٻچا به سهڻا. توکي غلط پٽي پڙهائي وئي آ ته هي ديوبندي وهابي هن بابا نه وڃو هنن جي جلسن تي واعظن تي نه مڃيندا هن نه صحا نه ولين کي مڃن نه اهل بيتن کي مڃن نبي پاڪ کي مڃن. اڙي جي مان نه مڃيو ته ڇا ٿي پيو حضور کي هرڻي سڃاتو پٿرن نبي کي سڃاتو جي تون مان نه مڃيو ته ڇا ٿي پيو جي پاڪ محمد ڪريم کي ڳوهه به سڃاتو جنهن نبي کي جهنگ جي بلائن سڃاتو حضور اڪرم صلي الله عليه وسلم جن ويٺا ها حضور سائين جي خدمت ۾ ابو جهل آيو نبي سائين کي چوي ٿو او سهڻا محمد ڪريم هڪڙو سوال کڻي آيو آهيان پوء جي پورو ڪندين ته محمد تي ڪلمو پڙهندم سائين فرمايو، ابو جهل ڪر سوال، چيس سوال اهو آهي، او محمد ڪريم! تون پنهنجي ڪنهن به صحابي کي جهنگ ڏي موڪل، توهان جي سلامن تي ڪو به جهنگ جو جانور اچي چي مان ڪلمو پڙهندم. نبي سائين فرمايو، ابو جهل تون ضدي آن نه پڙهندين، چيس وعدو ٿو ڪيان ڪو جانور جهنگ جو اچي. سائين فرمايو، علي! فرمايو، جي دلبر نبي فرمايو، پٽ علي جلدي ڪر جهنگ ۾ وڃ، جيڪو به جانور ملئي مان محمد ڪريم جا سلام ڏيس، حضور توکي گهرايو آهي، اچي نه اچي ان جي مرضي، تون سلام ڏئي موٽي اچجانء، مان صدقي وڃان مرشد عليء جي نالي تان جو علي علي آ. حيدري هٿ مٿي کڻي. نعري تڪبير چمن چمن گلي گلي. پنڊال وارن کي گذارش آ ته علي جو آواز نعري جو بلند ڪبي چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي چمن چمن گلي گلي نعري تڪبير. چئو علي علي آ چئو علي علي آ چئو شير جلي چئو حق جو ولي چئو اسان مسلمانن جو علي امام آ جيڪو علي کي نه مڃي وڏو بيمان آ چئو جي علي جي لا مديني جي مير فرمائي علي فرمائي جي دلبر نبي فرمائي پٽ علي تون الله جو شير آ. ان سهڻي علي کي نبي سائين فرمايو علي جلدي ڪر جهنگ ۾ جانور جيڪو ملئي سلام ڏئي مان محمد ڪريم جا موٽي. ويس چويس ته حضور گهراوي ٿو. سهڻو علي اڳ ۾ گهر ۾ ويو، گهر مون تلوار کنئي، تلوار کڻي ڪلهي تي رکي رستي ۾ وڃي پيو. رستي ۾ هڪڙو صحابي مليو، پڇي ٿو علي تون ته قاصر بڻجي ٿو وڃين، پيغام کڻي ٿو وڃين، تلوار ڇو کنئي اٿئي؟ منهنجو مرشد علي ٿو فرمائي تلوار انهي جي ڪري کنئي اٿم، ٿي سگهي ٿو جهنگ جو جانور آ متان حضور جي فيصلي کي ٺڪرائي ڇڏي، پوء مان علي ان کي جهنگ ۾ ڏسي نه سگهندم، منڍي ڌڙ کان ڌار ڪري پوء موٽندمانس، ڇو ته علي چو بهادر. علي سائين جيئن جو جهنگ ۾ ويا، شينهن سمهيو پيو. ڇا سمهيو پيو؟ الله ته رحم ڪري، ڇڙو هي گدڙ هتو.